ترجمان و کوارڈینیٹر سے تعیناتی درگتا کیس حکومت بلوچستان آمد کے سہج پسو جمنا کتگ کوئٹہ بلوچستان ہائی کورٹ حکومت بلوچستان ربال کارانی اور کوارڈینیٹر سے تعیناتی کیس گوش داشتگ سرکار پسو جم نکتگ پمشکا کیس دی میں دو شنبے دا معطل کنگتگ زانک بی بی کے آمد کے سے سرکار چا کوارڈینیٹر سے مرات و آنی تفصیلات درگتا پسو لوٹ کتگ سینئر سیاستدان اور پیسرگی سینیٹر نواب زادہ حاجی میر لشکری خان رئیسانی گشتے کے بلوچستان یونیورسٹی استادانی اور ملازمانی تنخواہ نرسے کے سببہ زہر شانی کرے گیا یونیورسٹی داخلی دروازہ دیما سبزی بہاب ہوا گئی ایگران بائی سببہ چوکی سکول انچر ڈراپ ہوا گیا بلے سیاسی گل اجتماعیت فکرت دستگٹا اور اسمبلیانی باس کے ذاتی فائدے کے واسطہ پی ایس ڈی پی اے تشتا چلک گتگا آئی گشتک کے اجتماعی قومی فکر چا محرومی قوم کدی دیم ہوئی نکا سروزیر بلوچستان میر عبدالقدوس بسنجو بلوچستان جیلہ اور جوڈیشل لاک اپ پابندی سزائے یافتہ قیدیانی 2 ماہ سزائے حاصل پہلی منظوری داتگ سروزیر بلوچستان عید الفطر موحد 2 ماہ حاصل پہلی داتگ زانک بیوی کے سنگین جرمہ حوالے سزا رستگی ملزم اے معافی دائرہ نیا چیئرمین تحریک انصاف عمران خان گشتگ کہ مریم نواز ہم توشہ خانے چا گاڑی زرتگ و 2 کروڑ بہا کتگ آئیے گشتگ کے شانی کوشش تمشی کے 27 رمضانہ پد یک رندی پدا زمان پار کا یک وارداتی بکنا اور ای منصوبہ بندی منی نزدیکی مردمانی دستگیر کرنے کے واسطہ کنک ہوئے گئے تیسری کے خزانے کے وزیر مفتاح اسماعیل گشتہ کے ہموک شب کم از کم 20 لاکھ گیش زاگ پاکستان شد لاپ وپساں آئیے گشتک کے ای بدلی فقط ٹاپ کلاس مردمانی واسطے لس محلو کے واسطہ ہچ بدل نبوتائی بائدی من نزور طبقہ واسطہ سوچ و فکر بکنی ہما زا کے اسکولہ نرو گیا بائدی آئینی واسطہ اسکول روا گرزان کنک بھی انسداد ناشرکاری آمد کے سے پی ٹی آئی راشون علی امین گیندہ پورا سیروچی جسمانی ریمانڈ واسطہ پولیس سے حوالہ کتائی پی ٹی آئی راشون علی امین گیندہ پورا صدر بھکر پولیس سے حوالہ کنگ گتائی ایشے پت پولیس آئی آمد کے سے زورتہ کو بھکر تانے برگ گتاگ آمد کے سے نیمگا چا بھکر پولیس سے سیروچا پٹو پول سرجم کرنے کے فرمان دیا گتائی اینٹی کرپشن پنجاب عثمان بزدار علاقہ یکدیگی پٹو پول بندات کو تگو پیسرگی سروزیر پنجاب 17 اپریل طلب کو تگ اینٹی کرپشن ربالکار اردا عثمان بزدار سر پرائیویٹ زمین سرکاری ہر چچا حال جوڑ کرنے کے بہتامی ہال جوڑ کرنے کا 2 کروڑ 4 لاکھ ہر چو درچ بتائگ لینڈ ایکوزیشن ہم ہچ کاروائی نہ بتائگ حالانی ردا ہمیں حال عثمان بزدار پیتے قبر کا شگورہ جوڑ کرنے بتائگ اسے جوڑ کرنے کے ورک آرڈر عزیز غلام اکبر بزدار اینڈ کمپنیاں دے بتائگ آئی جی پنجاب ڈاکٹر عثمان انور سرجمی صوبہ پولیس اہلکارانی میڈیکل چیک اپ فرمان شنگ کو تک ڈی پی او سے نامہ مراسلہ آئی جی پنجاب گشتے کے صحت مند دماغ واسطہ صحت مند جسم بوگ اجدریے پولیس ملازمانی چیک اپ واسطہ ہموک ضلع اسپتال کوارڈینیٹر تعینات کنکا نیشنل ڈیزاسٹر مینجمنٹ اتھارٹی این ڈی ایم اے موسمی جاورانی درگتا ادارہ الرٹ شنگ کو تک سرجمی ملک ہورانی نوکی ریدی بندات ہوگے پیشگشی کنگ کو تک این ڈی ایم اے گرینچی ادارہ اور شراکت دارانی واسطہ الرٹ شنگ کو تک محکمہ موسمیات ملک برزی دمگا نیامی دمگا 15 اپریل ہورانی نوکی رید بندات ہوگے پیشگشی کنگ کو تک یہ ہورانی سلسلہ 20 اپریل دا برجامانی این ڈی ایم اے گرینچی ادارہ لدانی واسطہ داتک کے ہورانی درگتا ہائی الرٹ شنگ کنک بھی جبکہ اثر مندی دمگت روندی ہورانی اور برفگواری ترنگل کپگے ہم گمانی کیونکہ ملک بڑا خزدارہ ہم عید پیسرہ بازارہ نتہا محلو کے مچھی اور میری کم میں
ग्राम न्यादी सब महलूक कुव्वत हरीत सकबाज असल मंदे महलूक गुजरी के साल ग्राम न्यादी अमीचो गेश बुते के मोती चौकानी वस्ता नूकी को चप्पल हम दोट न कने मोहम्मद ईद नज़दीक बुआगू दियाड़ी सरकार कनू की पूरे गिर तबका परेशान तक आंसर दूमी निमगा बलोचिस्तान सरकार निमगा नीजगारी मर्दुमानी वास्ता जार जतगी कुम की राशन पैकेज हम उस्ता मोहम्मद सर नबूत चलिशी सब नीजगारी और पूरे गिर तबका परेशानी मुल्क के बड़ा बारखाना हम रमजान मुबारक के सेमी अशरिया ग्रान न्यादी कम नबू तक ग्रान न्यादी सब हम पेड़े मरदुम तक आंसर और परेशाना सरकार और ज़िले इंतजामिया महलू का रिलीफ देगा बेसूबे बारखाना रमजान सस्ता बाजार जनक बुतक बले महलू के वस्ते सस्ता बाजार कलदारे हम रिलीफ नेस्ते जाफराबाद गोस्तगी शपा कुशक बुतगी रक्षा ड्राइवर कूशे लाफत ज़ाहिर शानी आइए काउल मर्दमा लाश मजंदगी सरेर कोतक और ज़ाहिर शानी दर्शान कोतक ज़ाहिर शानी कनू का लूट कोतक दां वाहदी के कुशिंदा दसगीर कनक नवा ज़ाहिर शानी बर जाबिते दमक कंदकोटा प्रोफेसर अजमल सावन दे कुशिंदानी दसगीर नकनी के इलाफा सोबत पूरा सावन बरादरी सियासी और चागिर्दी गल और सिविल सोसाइटी निमगा रवान का शक प्रेस क्लब डीमा ज़ाहिर शानी दर्शान करेंगे IMF मैनेजिंग डायरेक्टर क्रिस्टीना जॉर्जियो गुश्ते के पाकिस्तान वती अस्ती प्रोग्राम में सूदमंदी गो सरजम का पाकिस्तान श्रीलंका और गाने वड़ी जावरानी दीन पानी का नगना कपीत पाकिस्तान आमा मामला हनी सर इत्तेफाक राय को तक इसी तरह आमल कनक और प्रोग्राम सरजम कनक भी पाकिस्तान मौसमियाती बदलिए फ्रंट लाइन अभी